پشت پناہی کریندے پئے ہن پچھوں، لیکن پشت پناہی بالکل ٹھیک ہے، لیکن اڳوں ٻہہ تے ساݙی رہنمائی کرن۔ سارے بندے ہک دفعہ نعرہ سݨو۔ پچھوں حاجی صاحب ٻیٹھے ہن، میں انہیں کوں وی گزارش کریساں جو آپ ہی جیڑھے آوݨ the time تھئے مین تک ضرور ہوسو۔ نعرہ تکبیر۔ تھوڑا جیہا اچا لاؤ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ پیر نصیر الدین نصیر گولڑوی گیلانی، تھوڑی جیہی ایکو کم کر ݙیسو تاکہ انہیں کوں آواز سݨ سمجھ اچ آوے۔ جیڑھے آواز انہیں کوں سمجھ اچ آسی، ساکوں کائنا آکھݨا پوسی جو آکھن سبحان اللہ، سارے آکھن سبحان اللہ۔ پروفیسر یوسف اقبال صاحب توجہ کرݨی ہے۔ پیر نصیر الدین نصیر گولڑوی گیلانی، چراغ گولڑہ۔ میں جملے یقیناً سادے پڑھݨے، یقیناً تہاکوں جیڑھے سمجھ آ ونڄن، چوتھی لائن تے جملے سمجھ آ ونڄن نا، تساں سارے دوست ہک دفعہ ہتھ وی چاوݨا ہے، زور وی لاوݨا ہے، سبحان اللہ سݨا ݙیویجو۔ پیر نصیر الدین نصیر گولڑوی گیلانی، چراغ گولڑہ۔ آپ آہدن، غلام حشر میں جب سید الوریٰ کے چلے، غلام حشر میں جب سید الوریٰ کے چلے، غلام حشر میں جب سید الوریٰ کے چلے، لوائے حمد کے سائے میں سر اٹھا کے چلے۔ غلام حشر میں جب سید الوریٰ کے چلے، لوائے حمد کے سائے میں سر اٹھا کے چلے۔ وہ ان کا فخر کہ رشکۂ سلیماں کو، وہ ان کا حسن کہ یوسف بھی منہ چھپا کے چلے۔ غلام حشر میں، غلام حشر میں جب سید الوریٰ کے چلے، لوائے حمد کے سائے میں سر اٹھا کے چلے۔ وہ ان کا فخر کہ رشکۂ سلیماں کو، وہ ان کا حسن کہ یوسف بھی منہ چھپا کے چلے۔ نصیر، کون ہے ایسا رسول جو بخشوانے پہ آئے تو بخشوا کے چلے۔ دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہوں، دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہوں، سینے پہ تسلی کو تیرا ہاتھ دھرا ہو۔ دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہوں، سینے پہ تسلی کو تیرا ہاتھ دھرا ہو۔ منگتے تو ہیں منگتے، کوئی شاہوں میں دکھا دو، جس کو میری سرکار سے ٹکڑا نہ ملا ہو۔ حج وی کیتی جاندے ہو تے لہو وی پیتی جاندے ہو، اے کی کیتی جاندے ہو؟ کھا کے مال یتیماں دا بھڄ مسیتی جاندے ہو، اے کی کیتی جاندے ہو؟ پھٹ دلاں دے سیندے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو، اے کی کیتی جاندے ہو؟ بھل ٻیٹھے ہو فرضاں نوں تے نفلاں نیتی جاندے ہو، اے کی کیتی جاندے ہو؟ کوئی تاں بابے بلھے شاہ نوں جا کے قصور اچ ݙس آوے، اظہر اقبال دا زور لوا کے سبحان اللہ پیتی جاندے ہو، اے کی کیتی جاندے ہو؟ سارے لو سبحان اللہ۔ دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہوں، دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہوں، سینے پہ تسلی کو تیرا ہاتھ دھرا ہو۔ منگتے تو ہیں منگتے، کوئی شاہوں میں دکھا دو، جس کو میری سرکار سے ٹکڑا نہ ملا ہو۔ آتا ہے فقیروں پہ انہیں پیار ہی کچھ ایسا، خود بھیک دیں اور خود کہیں منگتے کا بھلا ہو۔ یقیناً آقا حضور دے اڄ دی محفل دے میزبان بڑی عقیدت احترام نال، بڑی کوشش تے کاوش نال حضور دے ناں دے نال منسوب محفل، میلاد پاک دی محفل سجائی ٻیٹھن۔ انہاں دا عقیدہ کیا ہے، انہاں دی دل دی خواہش کیا ہے؟ آپ آہدن، اے محفل والی کمیٹی آہدی ٻیٹھی ہے، میں حسن رضا خان سئیں فاضل بریلوی یقیناً ترجمانی کریندے پئن۔ آپ آہدن، یا رسول اللہ، دل عقیدت کے سجدے کو بے پیسے نہ دے، چپ کر ٻیٹھو۔ دل عقیدت کے سجدے کو بے تاب ہے، نقش پائے حبیب خدا چاہیے۔ یار، سبحان اللہ۔ دل عقیدت کے سجدے کو بے تاب ہے، نقش پائے حبیب خدا چاہیے۔ کیوں کہوں یہ عطا وہ عطا چاہیے۔ دل عقیدت کے سجدے کو بے تاب ہے، نقش پائے حبیب خدا چاہیے۔ کیوں کہوں یہ عطا وہ عطا چاہیے۔ ان کو معلوم ہے مجھ کو کیا چاہیے۔ بھر کے جھولی میری، میری سرکار نے مسکرا کر کہا اور کیا چاہیے۔ بھر کے جھولی میری، بھر کے جھولی میری، میری سرکار نے مسکرا کر کہا اور کیا چاہیے۔ بروز حشر خدا نے اگر پوچھا بھی تو مانگ لے اے گناہگار کیا چاہیے۔ کہہ دوں گا گا تیری عطا کی قسم، مصطفیٰ چاہیے، مصطفیٰ چاہیے۔ پوچھیں گے سبھی حشر میں سرکار کہاں ہیں؟ حشر دا ݙیہاڑا، ہر نبی کنے امت ویسی، ہر نبی آکھسی، اذهبوا إلى غيري، اذهبوا إلى غيري، اذهبوا إلى غيري۔ جݙاں امت ہوسی نا پریشان امت حضور دی بارگاہ دے وچ، حضور آکھسن، أنا لها، أنا لها، أنا لها، آؤ اڄ میں ہیں کم واسطے ہاں۔ جیڑھا بندہ آہدے سرکار حشر آلے ݙینہہ میری شفاعت کرن، او آکھے سبحان اللہ۔ جملے سماعت کرو، پوچھیں گے سبھی حشر میں سرکار کہاں ہیں، سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں، پروانۂ جنت لیے ڈھونڈیں گے فرشتے، اولاد محمد کے وفادار کہاں ہیں۔ حضور دا ہک عاشق ہے، ناں ہے اویس قرنی۔ حضور دا ہک عاشق ہے، ناں ہے اویس قرنی۔ آپ ہوا کوں پیغام ݙے تے آہدے پن، میں جت دا حال سݨاویں چا، جݙاں گزریں سئیں دے دیس کنوں۔ سرائیکی سمجھ آمدی ہے تہاکوں؟ آمدی ہے تاں ولا تساں یو کے تاں نیوے ٻیٹھے، خان پور ٻیٹھو، الاؤ سبحان اللہ۔ میں جت دا حال سݨاویں چا، جݙاں گزریں سئیں دے دیس کنوں، آکھیں ہر کوئی نفرت نال ݙیہدے۔ جملے سماعت کرو، چوتھی لائن تے جیڑھے میں رک ونڄݨا، مقطع ونڄݨا، تساں سارے اگر توجہ تھئی ہوئے تو سبحان اللہ سݨا ݙیویجو۔ شاعر آہدے، میں جت دا حال سݨاویں چا، جݙاں گزریں سئیں دے دیس کنوں، آکھیں ہر کوئی نفرت نال ݙیہدے، منہ پھیر ویندے میݙے ویس کنوں۔ ہک جنگل نبھا، ݙوجھی ٻڈھڑی ماء، تک جیڑھا ڳئے پردیس کنوں۔ تساں آپ مدینے خوش وسدو، نیوے پچھدے حال اویس کنوں۔ ڳیاں کرناں قرن دے قرنی تئیں، جݙاں آئے آفتاب تجلیاں وچ۔ ڳیاں کرناں قرن دے قرنی تئیں، جݙاں آئے آفتاب تجلیاں وچ۔ کوئی وقت دے شاہ جھݨ اپݨا ساہ، ودے رلدے ہن اوندے ڳلیاں وچ۔ اے ساریاں سیت دیاں ڳالھیں ہن، نہیں ملدا محض مصلیاں وچ۔ کئی جنگلیں ظفر دیدار کیتن، کئی رل ڳن شیش محلیں وچ۔ منظور کالونی والے آکھو سبحان اللہ۔ ہک ٻیا جملہ وی حضرت اویس قرنی سئیں دی شان سݨاوݨ چاہنداں، اگر توجہ ہووے تاں آکھو سبحان اللہ۔ اچھا، میں ہک جملہ ٻیا وی سرائیکی دا سݨائی ونڄاں۔ گلاب گلشن دی زین بݨدے۔ اے جملہ کہیں کنوں کائنا سݨیا ہوسے تساں، یقیناً میں پہلی دفعہ تہاکوں سݨیندا پیاں۔ محمود بھائی اور آقا حضور دے سارے نوکر، میزبان، مہمان، جتھوں جتھوں تشریف گھن آئے ہو۔ شاعر آہدے، گلاب گلشن دی زین بݨدے، گلاب گلشن دی زین بݨدے، سکون راحت تے چین بݨدے۔ میں جملے ݙو لائناں پڑھ گھدن، میکوں اتنا اطمینان تے سکون ہے تے تہاݙے تے اعتبار ہے جو چوتھی لائن تک اگر میرے نال سفر کریسو نا، چوتھی لائن تک کہیں دے ہتھ تلے نہ رہسن۔ ڳالھ اتنا وݙی ہے۔ شاعر آہدے، گلاب گلشن دی زین بݨدے، سکون راحت تے چین بݨدے، نبی دی صورت، نبی دی سیرت جے مکس تھیوے حسین بݨدے۔ حضرت اویس قرنی سئیں دی شان دے وچ جملہ ہے، آپ آہدن کہ ݙو چادراں ہئی جائیداد جیندی، بوسیدہ گھر وچ دیرہ ہا، مدہوش ملائکہ تھیندے ہن، جݙاں عشق توں جلدا زیرہ ہا۔ ݙو چادراں ہئی جائیداد جیندی، بوسیدہ گھر وچ دیرہ ہا، مدہوش ملائکہ تھیندے ہن، جݙاں عشق توں جلدا زیرہ ہا۔ ہے یاد فلک کوں او منظر، کیتا قرنی سئیں جݙاں پھیرا ہا، تہوں ظفر مدینے اچ نہ آیا، ماء ٻڈھڑی نال بسیرا ہا۔ ہݨ جملہ ٻیا وی سرائیکی دا ہے تے مٹھا جملہ ہے تے لطیف جملہ ہے، ہوں واسطے جیڑھا مدینے ونڄݨ چاہندے۔ اے قبلہ حاجی عبدالرحمن صاحب حج کر تے ہن تھوڑے ݙینہہ پہلے، ساݙے ہک ٻئے بھائی ݙو ترے ݙینہہ پہلے حاجی شفیق صاحب ہن عمرہ کر تے۔ میں آہدا پیاں کہ میں جملہ ہے پراݨا لیکن چس نویں ہے۔ امان اے شاکر شجاع آبادی ہے، شجاع آباد دا شاعر، او آہدے، میݙا مولا ݙے توفیق میکوں، میں آ کے تیݙا گھر ݙیکھاں۔ جیڑھے مدینے ݙیکھݨ چاہندو، آکھو سبحان اللہ۔ قسم چوا گھنو، میں بندے نہیں گھن کے آیا سبحان اللہ آکھݨ والے، تساں آکھݨے سبحان اللہ۔ شاکر شجاع آبادی ہے۔ ہتھیں کنوں معذور ہے قبلہ، پیریں کنوں معذور ہے، زبان تے فالج دا اٹیک تھیا ہویا ہے، پورا جسم فول ہے، کوئی جسم دا کوئی ذرہ حرکت نہیں کریندا۔ اوں کنوں ہک ٹی وی اینکر پیا پچھے، شاکر شجاع آبادی، اللہ دی ذات نال تیرا کوئی شکوہ ہے؟ ہوں جیڑھے بندے نے اے چار لائناں لکھین نا، چھی لائناں ہوندیاں سݨاوݨیاں، تہاکوں سبحان اللہ اکھیسو تاں ولا۔ شاکر شجاع آبادی آہدے، ٹی وی اینکر آ، کیجھا سوال کیتی؟ ٹھیک ہے، میرا جسم پورا فول ہے، لیکن دل تاں مدینے والے کوں ݙتی ودا نا۔ جملے سماعت کرو۔ شاکر شجاع آبادی آہدے، اتھاں جو بھوڳ بھوڳے ہن، اتھاں کوئی جزا ملسی۔ تھکیڑے سارے لہہ ویسن، نبی ملسی، خدا ملسی۔ شاکر شجاع آبادی آہدے، ویندی تاں اونویں پئی ہیں باد صبا مدینے، ݙکھیاں دے حال چئی ونڄ، ݙیویں سݨا مدینے۔ ولا حضرت عبدالرحمن جامی سئیں، یقیناً آقا حضور دے وݙے عاشق ہن۔ یقیناً اے وݙی طویل گفتگو تساں علماء توں سݨی ہے، لیکن آپ ہوا کوں پیغام ݙے تے آہدے پن، نسیمہ جانب بطحا گزر کن، نسیمہ جانب بطحا گزر کن، ز احوالم محمد را خبر کن۔ تساں آکھیسو اظہر اقبال سعیدی فارسی شروع کر ݙتی، فارسی شروع کر ݙتی، ساکوں تاں سمجھ نہیں آندی۔ اڄ دی محفل دے میزبان جتنا آقا حضور دے نوکر آئے ٻیٹھن، انہیں دی دل دی خواہش ایہ ہے جو یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ ہر بندے دی خواہش ہے قبلہ، جیڑھا بندہ میلاد منیندے یا دل وچ عقیدت رکھیندے، حضور نال محبت رکھیندے، ہر بندے دی خواہش ہے جو کیڑھا وقت ملݨ دا ہوسی، ڈھول اساݙے ویڑھے ہوسی۔ ہر بندہ آہدے حضور میرے گھر آون، سارے آہدو نا حضور آون۔ ہر بندے دی خواہش ہے۔ ہݨ سرائیکی دے چار لائناں سماعت کرو۔ میں ملک پاکستان دے عظیم نعت خواں حاجی صاحب، اڳی تے آ ونڄو، آ ونڄو، آ ونڄو۔ ریال نہیں منگدا، سبحان اللہ منگساں، اڳی تے آ ونڄو۔ شفیق صاحب، آ ونڄو۔ ماشاءاللہ۔ سارے آلو سبحان اللہ۔ سارے آلو نا سبحان اللہ۔ گلا ساتھ نہیں ݙیندا پیا، لیکن آخری ساہ تک نبی نبی کرنا ہے۔ اے زندگی دا کوئی پتہ کائنی بھائی، کل مک ونڄے، پرسوں مک ونڄے، لیکن جیڑھے بندے دا اندر ٹھیک ہووے نا۔ میں کل چاچڑ شریف محفل تے ڳیا تے بندے ٻیٹھے نا کوئی بالکل وی آئی پی۔ میں کہیا جݙاں دنیا دار کنے ڳئے کرو نا، کاٹن دا سوٹ پا تے ڳئے کرو، ہتھ اچ گھڑی توݨے پرائی ہووے پا تے ڳئے کرو، نگ منگ تے ڳئے کرو، کار کرائے تے گھن تے ڳئے کرو، کیونکہ دنیا داری ہے، وزن ݙکھاوݨا پوندے اپݨا، ونڄ تے اپݨا بھرم بݨاوݨا پوندے۔ لیکن اے او محفل ہے، اے نہ بھرم ݙیندی ہے، نہ وزن ݙیندی ہے۔ تھوڑے جی کسیرے برابر وی دل دے وچ حضور دی محبت ہے نا، ہک لمحے وچ او ڄاݨ گھنسن، کھرا تے کھوٹا پچھاݨ گھنسن۔ حشر دے رش اچ ظفر توں ݙیکھیں، نبی سئیں ساکوں سنڄاݨ گھنسن۔ نبی سئیں۔ ہر ساوݨ سک وچ گزر ویندے، نوی لنگھ آیا کہیں ساوݨ وچ۔ روح رمز لبھی کھڑی ہر ویلے، مصروف آں نین وچھاوݨ وچ۔ وس پوسوں اجڑے لوک اساں، ݙو چار قدم تیݙے چاوݨ وچ۔ در در دے ظفر وکئو ہاسے، ساݙا مل لڳ ڳئے تیݙے آوݨ وچ۔ ہݨ بڑی عقیدت احترام دے نال نعرے دے جواب ݙیسو۔ میں ملک پاکستان دے معروف ممتاز محترم ثنا خوان، حافظ قرآن اور صاحب قرآن دے ثنا خوان، عزت مآب حافظ محمد شاہد رضا قادری صاحب توں ملتمس ہاں، حضور دی بارگاہ دے وچ عقیدت احترام دے نال حاضری پیش کرن۔ جیڑھے تساں ٻیٹھو، تساں وی اپݨی حاضری لواؤ۔ جیڑھے بندے فرنٹ تے ٻاہندن، فرنٹ تے یا ٻہو نہ، یا ٻہو تاں ولا تمیز نال ٻہو۔ اے کیا ہک ابے دے گوݙے جھاتے، کہیں دے لاتے جھاتے، اے ایویں کائنا چلسی، اے نظام ٻیا ہے۔ اے زہرا دے بابے دی محفل ہے، یقیناً اتھاں اونویں ٻہݨا پوسی جے منگتے مسجد نبوی دے صحن اچ ٻیٹھے ہوندے ہن۔ ایݙو اوݙو ݙیکھ تے ݙٹھا کرو، جیڑھا بندہ گوݙے چئی ٻیٹھا ہووے، اونکوں آکھیا کر، اے دنیا دار دا دروازہ نہیں جو گوݙے پکڑنے پوسن، اے آقا حضور دی محفل ہے، اتھاں گوݙے نہ پکڑو۔ اے یقیناً گوݙے جیڑھے آپاں پکڑیندوں نا، ایں کر تے بندے ٻاہندن نا جیڑھے، اے گوݙا آ ویندے دل اچ، جݙاں دل اچ حضور دی ثنا ویسے کائنا تاں سبحان اللہ کتھوں ہوسے؟ میلا کپڑا دھوئیج ویندے، رنگاوے دل کوئی رنگیج ویندے، خدا جے آمر رسا ٻیٹھا ہئیں، مدینے ونڄ پیا منیج ویندے۔ خدا جے آمر رسا ٻیٹھا ہئیں، مدینے ونڄ پیا۔ تے ایویں درد دل دی دوا کائنا ملسے، تے کئی شے وی سئیں دے سوا کائنا ملسے۔ توں ساری حیاتی اے متھے گھسا پیا، محمد دے ٻاجھوں خدا کائنا ملسے۔ سبحان اللہ۔ نعرہ سݨو، بڑی عقیدت احترام دے نال میں ملتمس ہاں حافظ محمد شاہد رضا قادری صاحب، جیڑھے حضور دی بارگاہ دے وچ ہدیہ نعت پیش فرمیسن۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ اے بھائی جان، اے لائٹ تیری ماشاءاللہ ٹھیک ٻلدی ہے۔ اے تاں اے عاشقیں دے ہتھ کیچ کر، جیڑھے بندے ہتھ نہیں چیندے پئے، انہیں کوں یقیناً پتہ تاں بعد اے کر گھنسوں، جیڑھے ویڈیو ݙیکھسوں جو بابا خیر تاں ہے، الیکشن اچ تاں ہتھ چیندو، سردار تے خان تے ڄام دے ناں تے ہتھ تے چیندو، حضور دی محفل اچ خیر تاں ہے ہتھ تلے، یقیناً انہیں کوں پچھ تاں گھنسوں۔ ہݨ جیڑھے کیمرہ ویندا پئے نا، انہیں دوستیں دا حق بݨدے جو اللہ دے ناں تے ہتھ چو۔ میں کہیں سردار دے ناں آکھاں نا ہتھ چو، بالکل نہ چویجو، لیکن جئیں بݨائن ہتھ، اوندے ناں تے تاں چو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ آقا حضور دی آمد تے جیڑھے بندے کوں جتنا خوشی ہے نا، اتنا خوش تھی تے ہتھ چا تے زور لا تے اچا آکھے، تاجدار ختم نبوت۔ اے عبداللہ خان خاکوانی دے دیرے تک تاں آواز ونڄے نا، جو پتہ لڳ ونڄے آقا حضور دے نوکر حضور دی ختم نبوت دا اقرار کریندے ٻیٹھن۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ او یار چپ کرو، میں تہاکوں ݙساں بابا رضوی کون ہے، بابا رضوی۔ اساں نا خان پور توں نا، خان پور توں ڳیوں بابے رضوی دے جنازے تے۔ محمود بھائی ہن، میں ہم، ٻئے وی آقا حضور دے ڈھڳ نوکر اتھاں ہن۔ 3 کروڑ بندے حضور دے عاشقیں نے بابے خادم رضوی دا جنازہ پڑھیا۔ تے ساݙے علاقے دا کوئی مخدوم ہی مر پوے تے ترے صفاں ہی پوریاں کائنی ہوندیاں۔ وجہ کیا ہے؟ اے دنیا داریں دی سیاست نال یا دنیا داریں دی یاری نال جنازے وݙے نہیں تھیندے۔ جنازے وݙے تاں تھیندن جݙاں زہرا دے بابے نال وفا کریسوں آپاں۔ اتھاں 3 کروڑ بندے حضور دے عاشق دا جنازہ پڑھے۔ بابا رضوی کہیں کوں پیسے ݙے تے کائنا ڳیا ہا، بابا رضوی کہیں کوں اعلان کر تے کائنا ڳیا ہا، لیکن اے ضرور آکھ تے ڳئے ہن جو جݙاں اساں مرسوں ساݙے جنازے ضرور ݙسیسن جو اے آقا حضور دے نوکریں دے جنازے ہن۔ تے جیڑھا بندہ اتھاں حضور دے نعرے مریسے نا، مریندے، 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 اگر دنیا داریں دے نعرے مریسو نا، یا کھلے کھاوݨے پوسن یا جیل ونڄݨا پوسے۔ اے ݙو چیزاں ہوندین۔ پلٹن بالکل ایڈوانس تھی چکے نے اڄ کل، تمیز تاں ہے کائنا نا، نہ کہیں پیر دی، نہ کہیں وݙیرے دی، نہ کہیں سردار دی۔ ہر بندہ ایویں بھونکدا ودے۔ میں اکثر بابے رضوی دا خطاب سݨ تے، اڳلے ݙینہہ بابا رضوی پیا آکھے، در در کتیو مالکاں نوں پئے ڳئے ہو۔ کوئی حضور دی ناموس تے پہرے ݙیوݨ والے تے بھونکدا ودے، کوئی حضور دی اہل بیت دی شان وچ گستاخیاں کریندا ودے، کوئی صحابہ دی شان وچ بھونکدا ودے۔ او تہاݙی اوقات ہی کیا ہے؟ تہاݙی اوقات ہی کتنا ہے؟ گھر وچ کوئی قیمتی ڳالھ تھیوے، جیں کوں ٻاہر کڈھ چھوڑن، ونڄ وے توں سبزی گھدی آ تے اساں ڳالھ کر گھنوں، او حضور دے صحابہ دے بارے ڳالھیں کریندے۔ کیڑھا بندہ جیڑھا حضور دے صحابہ نال محبت کریندے تے اہل بیت نال محبت کریندے؟ اے ہتھ چا ٻہو، ہتھ چا ٻہو، سارے، سارے محبت کریندو۔ اے اگر محبت کریندو نا، ہتھ پورا چا تے سینے دی پوری طاقت لا تے اچا آکھݨے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑے عقیدت والے لوگ ہو، اللہ تہاݙی حاضری قبول فرماوے۔ میں تھوڑا جیہا ٹائم زیادہ گھن ڳیا، ایں واسطے جو پچھوں تھوڑی جیہی لیٹ ہے، میں اڳوں تھوڑی جیہی لیٹ کر ݙتی ہے۔ تھوڑے جیہی ہک ریکویسٹ کریساں، جیڑھے دوست پچھوں تے اندھارے وچ ٻیٹھے نا، اگر کوئی خلا ہے، جا ہے، او تھوڑا تھوڑا اڳی تے تھی تے، کیونکہ اندھارے دے وچ اساں تاں نہیں ݙیہدے، تے جتنی فلک دے اتے تاریاں دا پتہ ہے، ساݙے گھر دے بوہے تے ٻاریاں دا پتہ ہے۔ جیڑھا بندہ کہیں دوست دی اوڈھر تھیا ٻیٹھے، جیڑھا بندہ ساؤنڈ دے ڈبے دی اوڈھر تھیا ٻیٹھے، کوئی سردار تے خان ڄام دے اوڈھر تھیا ٻیٹھے، ہوں کوں پیا آہداں، جتنی فلک دے اتے تاریاں دا پتہ ہے، ساݙے گھر دے بوہے تے ٻاریاں دا پتہ ہے۔ جتی آئے ٻیٹھوں ایں محفل دے اندر، زہرا دے بابے کوں ساریاں دا پتہ ہے۔ ہݨ عقیدت احترام نال اچے آواز نال نعرہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، ثنا خوان مصطفیٰ بھائی حافظ شاہد رضا قادری۔ کرپشن نہ کرے۔